بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم پڑھو صلوات سائیں دی ذات دعا ہے مالک تو سے تمام ذی وقار اس عظیم دربار اٹھایا مالک قبول فرما جتنے مومن بیمار ہیں مالک شفا جتنے مومن بے اولاد ہیں حیاتی علی وارث میرے بھائی دی صحیح و محنت منظور و مقبول فرما جتنے بھی مرحوم ہیں مزید درجات بلند فرما امام حسین علیہ السلام دا میرا اللہ عظیم مدا خان بنا مزید زبان وچ تاثیر عطا فرما مذہب حق دا بول بالا فرما فلسطین دے مسلماناں دی خود محافظت فرما رزق دے میں جن وچ سیدہ اور علی علیہ السلام دے پتراں دا حصہ ہو رہا ہے اپنے اور 14 دے علاوہ کہیں دا محتاج نہ فرما وارث حقیقی امام زمان دا جلزو فرما ایسی صلوات پڑھو کہ دعاواں ہونے قبول کوئی لمبی مجلس نہیں آپ ہی اساں بانی ہیں بہت ہی اختصار دے نال حاضری ہے کنیز آن دسے سیندان نتا دیا میں میرا مدینے علی حسین بہت سونا قرآن پڑھتے جڑا میں کاری وے کھائیاں دھڑ کوئی نہیں سب کے جاؤں فقط سارے سانگ تے جڑا قرآن ودا پڑھتے کلا سر نہیں ملکہ نال بیبیاں ہی ہیں کتنی سونی ہائے کیتی نے ماں حسین دی راضی ہونے اے ستر تے ہی ہائے کرے نال لبندہ تیری ہائے دا گواہ بن جاوے جڑی پردے چ آئی اور راضی ونجے نال بیبیاں ہی ہیں کلا ہک سر نہیں ڈھیر سانگاں ملکہ گال ہی یا روائیں دیئے جلے راش ودد ہے نا تجڑی سارے اندے اگے بی بی یو سانگ علی پاسے دیکھ کیا دیئے پڑھ قرآن بدماش آگا ہے مرحبا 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 صدقے جاو جی صدقے جاو الحمدللہ ماں حسین دیا دی اے اتبیا نامی کنیز بازار چ آئی سانگاں ڈٹھیاں حسین علیہ السلام دا سر ڈٹھا بھائی دا سونا قرآن پڑھ رہے ہیں بھائی دھڑ جائیں دا کوئی نہیں تے سارے حیاتی انہیں جڑا لوگ کے نیزہ تے قرآن پڑھ رہے ہیں اسا کہ ونج کے پوچھا تا صحیح جڑا کلام الہی دی تلاوت کر رہے ہیں دھڑ کوئی نہیں میں دکل پوچھا تا صحیح بھائی دا وطن کیڑا ہے اس دا نا کہ شبیر دی سانگ یاد پاک گیا دی تیرے نانا ڈسا سکتے ہیں تیرا وطن کیڑا ہے حسین نہیں بولے ڈسا سکتے ہیں تیرا نا کہ شبیر نہیں بولے تو آئے لکی تھی تو جان شام دی ملکہ جان جی میں سپاہی کھڑا ہی نا چاچا اتبالے پاس سے دیکھ کیا تھا اس نہیں بولنا ہو سکے کیوں خیر تہے ہو سکے بولے ہی دو موقعیں تھے آئے سار جڑا ہے نا بولے ہی فقط دو موقعیں تھے ہو سکے کیڑے کیڑے موقعیں تھے سپاہی دھیمے جلے جنا تو بے پس مو کرتے ہیں تو پہلی باری اس نے بولے جلے شمر ہے دی تھی انہوں مارے ہیں مرحبا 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 اللہ عبادت قبول فرماوے ساتھ کہ جہاں ماں حسین بسم اللہ جی حیاتی انہیں ماں حسین دی راضی پہلی دفعہ اس نے بولے جلے شمر بسم اللہ بھائی جانا جلے شمر ہے دی تھی انہوں مارے دوئی دفعہ اس نے بولے جلے بینہ دی یہ پڑھ قرآن میں مدینے آلی
ملکہ شام ہندا اپنی کنیز نو آکھے یا یزید نو آکھ ملکہ شام پیا دی جڑے زندان وچ بیبی آئی ہیں نا میں انہاں نوں ملنا ہے. اس آکھیا اج نہیں اے ستر سنیا بھائی میں اتھے پہلا بیان کر ترائے منٹ دی بقایا مجلس سے اج نہیں کنیز نو آکھ رہا ہے لگی وانجا اپنی ملکہ نو آکھ حاکم پیا دے اج نہیں اج بازار دا ماحول عجیب ہے. بزرگ ذاکر پڑھتے ہیں بانی دکیت لگیاں کناتاں خرید دیاں مٹی تے بہ گئیاں جڑی مدینے چاچا جھاڑو دین دی آئی اندے واسطے پر میں اتھا پہلا میں تھوڑی جی اور آواز دے میں مدینے جڑی جھاڑو دین دی آئی اندے واسطے پردے دا انتظام جہاں نوکر دا نام عباس آئی جہاں دا سورج حیا کیتا ہے اندے وال کھلے ہوئے وہ مٹی تے بیٹھی آئی. پہلا قدم رکھا ہے ملکہ شام نے زندان وچ بسم اللہ جی چاچا جلے زندان وچ پہلا قدم رکھا نے میری سین رو پئی ہے اما فضا نہ دساویں جڑی ملن پئی آندی ہے نا یہ ساڈے گھر جھاڑو دیندی ہے برتن دھوندی رہی فضا دے مونڈے تے ہاتھ رکھ کے ملکہ شام دی ہے قیدن بی بی ڈسا سکدی ہے تہاڈی مالکن کیڑی ہے تہاڈے پورے قافلے بسم اللہ جی تہاڈے پورے قافلے دی سالار مستور کیڑی ہے. بی بی فرمایا جڑی او چٹیاں والا علی بی بی بچی نو جھولی وچ بہا کے بیٹھی ہے نا یہ میرے قافلے دی سالار ہے علی دی دھی دے سامنے آئی ہے کنیز کرسی رکھی ہے تے ملکہ کرسی تے بیٹھی ہے علی مٹی تے گل ہی ہر روندی ہے او مٹی تے بیٹھی ہے جنے نوکر دا نام عباس آئی جڑی مدینے جھاڑو بسم اللہ بھائی جن مالک کوڑی وچ ہے قبول فرماوے مرحومین دے درجات بلند ہوون ارشاں دے رنگ ہوون ویڑے آباد ہوون او مٹی تے بیٹھی جنے نوکر دا نام عباس او کرسی تے ہائی جڑی مدینے جھاڑو تے اے انج متھے تے ہتھ رکھس کہہ دین بی بی معظمہ میرا سلام بی بی آدی ہندا سلام وط ولا ہندا نو دفع سلام ولا کہہ دین سلام وست سکھ دی ودی بی بی آدی نانا میں او مستورا جیتے اللہ دے ملائک سلام ولے دے ہندا تیرے سلام دی لوڑ نہیں جڑی تیرے ہاتھ مدری ہے ماتم کرتے آدی کہہ دین میں ملکہ پسند آئی لہا دیوان بی بی آدی مدرین اللہ ان نار میرے بھرا دی انگل آئی بی بی آدی انگل گلین میں بنا رہی میں نروار نبھائے میں پتھار بابا واہ بھائی واہ وان تھکڑ علی قوم حسین دی رہی نسا سکدی ہے تیرا کہڑا وطن آخری وائن بی بی آدی وطن مدینہ مدینے دا نام آیا کنیز رو آدی کرسی چاہ اے مدینے دیے میری سینڈی مدینے دیے بتائی دے زیور لوے وطن دنیا وے بتا آلیا نشکا واہ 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 بھائی واہ واہ بھائی واہ الحمدللہ با حسین دی رہا قید بی بی نسا سکتی ہے محلہ کیڑے بی بی آدی بسم اللہ الرحمن الرحیم محلہ بنو حاشم وڈی نشانی ہندا جدا راز رسول دی چھا ڈھل دی ہے میری حویلی ہے جا ماتم کر دیا دی مردیاں روز دی چھا زہرا دی حویلی وطن مدینہ ہر روز رسول دی چھان ڈھل دی قیدڑ بی بی اللہ دے نام تے گل تیرے نال ہی کا کرنی میرا حال ہدا وند اللہ دے نام تے دسا تو زیور کی
کیوں تو آئے تو بزار کیوں آئیے تو نروار کیوں نبھائے دیویہ یہ نا میرے بھرا مارے میرے مہمان مارے میرے ندار مارے میرے بینی آلے میرے سیر آلے مارے انہا اس ویر اسمال ویرا کرسی جو اٹھیے آلیہ دنال میٹی دبائے گئے قیدے تیرا وطن مدینہ محلہ بلو حاشر اگر مدینے دے ہاؤں پھرا پتر بھدریے مریون تو پہلے تیرے پیر حسین کل لگی گئی ہوئے اوپر سفینہ قدرائی تن قید نہ ہون دے چاچا جل بھرا دنا سڑے آئے آلیہ ایٹی رکیے شام حل گئی ہے اگر مار دیا دیا قید میں اپنے سردار دنا چاہے تو رو دیئے شاید پردے دی ستر سڑے شاید پردے دی وجہ تو میرے حسین مطھے نہ لگیوں سے اگر حسین مطھے نہ لگی تیری منت کرے دی بھیڑ آئی جدا نائی زینا اوہ تو لگی گئی ہوئے آتے بھرا زندہ کرا دے دیویا دے ہندہ سنیان اوہ زینا بمائے قدم آتے ہاتھ سنگ جاوا قدم آتے ہاتھ لاکیا یہ دعا لیا ہے ہنکے گلد جواب دے اوہ کے دگیا ہے جیدیاں اگلیاں نبکے آیا ترنا بسکھایا میں وے کریا زلنان دوچہ نہیں نظر اپا سکتا جی حیاتی ہونے حیاتی اگلا وین ہاتھ اپا جدے ہاتھ دے ماتم دی لکیر باو حسنین شو مدہ ماسد کے جاوائیں باو حسین دی راضی قدمات ہاتھ لانکیا جے ہکے گلد جواب دے اوکے نگیا ہے اور جے دیا انگلیا نپکے ہائے کرنا پسکھایا میں وے کریا زلنا اکر مار دیا دیا لیا اللہ دینا دسا تیرا بازی گر گیا ایسا ہڑا بازی کی تھا ہے ایویا دی سانگ دے حسائن سانگ دے اکبر سانگ دے قاسم سانگ دے ان محمد اللہ دینا دسا بازی کی تھا ہے ایویا دی گھوڑے دی درد اللہ میرے بازی دا سار ہے ماتم کی تیز ماں حسین دی راضی بات آلیہ نال گلنا پہی کریں دی آئی آلیہ نال آخری وین آلیہ نال گلنا پہی کریں دی آئی نگاہ پہیے حسین دی چار سالہ دی دھید کان زخمی آئے پیر زخمی آئے لباس میلا ہے اکر مار دیا دی آلیہ نسائے بچی کون ہے یہ میرے حسین سینے دا کمیز ماتم کر چھوڑے باسو
اشتركوا